همینجا یک بدون کاری بودیم. بدونه. آه. این دوستان عزیز. بهت شرایط خونه. حوصله‌اش خوب. عجیب. کلان تراکوش هم هست. آها. این پر همش شجاع بود است که سلیما کو؟ همش شجاع این وقت. انا ایناش این دامینان. این کلان بود است بو؟ کمتر کلان‌تر نسبت این کلان‌تر. آها. این دوستان عزیز تخمش پر مرغ. خاموش کنید. من چون برداشتم. باشه. 1.5 کیلو. این را ببینید دوستان عزیز. این مایده ها بود نه. برابر مرغ برام دیگه همین یه جای برام دیگه یه جای پارت افتم میگیره. همون واکسین رو چند ماه به یک بار کردن لازم است؟ مرغای کلام 6 ماه به یک بار میکنه. یک بار بس؟ با هستای واکسین 3 ماه به یک بار میکنه. همینو چند روز پس تخم به میدروید؟ این 45 روز دو 50 روز تخم به میدروید. وقتی که از تخم برآمد؟ از تخم برآمد همون قدر تخم میدروید. ماشاءالله زور کو. اکمال جان همین سال دیتا پرود آوردیم. لامون سندی. با لامون گرمانسکیه. من حوصله امروزش. اینا بینه. بهت حوصله خوب داره. السلام علیکم دوستان عزیز. امروز نوار ما پرنده پروری در شرایط خانه. امروز ما قرار داریم در ناحیه جلالدین بلخی، یعنی که در کلخوزآباد در خانه اکای سلیم. پیش از نوار یک دو سه بار نوار گیفت بودیم. خدا خواهد امروز برای شما نویگری خوب است، یعنی که پروده های نو آوردگی نویگری خوب رو برای شما نشان میدیم. ویدیو را با دقت تا آخرش تماشا میکنید دوستان عزیز. چوجوش هم هست، تخماش هم هست. خدا خواهد نویگری خوب است. سراسر نمیشه از اکای سلیم پراتر معلومات رو میگیریم دوستان عزیز. سلیم اکو السلام علیکم. علیکم السلام اکمال جان. سلامت باشید. اکای سلیم امروز با ابونچیمون چی نویگری رو نشان میدیم؟ من بسیار تعریف کردم. یک فهمانده نشان داده گپ زدن روید. اکمال جان همین سال دیتا پرود آوردیم. لامون سندی. با لامون گرمانسکیه. من اینش سندی است سفیدوش. این سفیدوش ها؟ من اینش گرمانسکیه. کدام این زردش می؟ من این زردچه تو باش گرمانسکیه. من سفیدش لامون سندی است. من اون زردچه و لامون گرمانسکیه. اینو به حد تخمی خوب دارد. تخمای اینو سرخان. سرخان؟ تخمای کلان خوب دارد. ما همین شهر استراوشان تخمش دسترس کردیم. در اپارات موندیم. این طور خودمون تشکیل کردیم. خدا خواهد آینده میشه. آینده میشه ده؟ ممکن که از سپتامبر اصلا همین جوجه تخم درآید. تخم درآید دیگه ان شاء الله صفش زیادتر میکنیم. این آزی چوجوش چند ماه شده کی؟ این 3 ماه چوجه. 3 ماه. آزیدش با چوجوش فروش به هست میاد که تخمش هست میاد که کی به میشه؟ این مرغ چوجه فروشیش حضورش نیست. خام موندگی موز درنی اپارات با ما هست. با تخم زکاس کردیم آوردیم موندیم. اگر که خودمون زیادی شد میفروشیم. خدا خواهد میشه ده؟ من این مرغای سیاه داریم. چورنی مسکوا. چورنی مسکوا؟ این مرغ داریم چوجه‌شا. با من این لامون بران. من این سرخوش هم هست. اینو من این سرخوش هم هست. اینو به حد مرغای خوبان. برای تخم با. تخمم خوبان. بعد ویسش هم خوب. نقد میشه ده؟ با من دامینانت هم هست. دامینانت هم خوشروان. اینو ها؟ نه مرغش هم نقص. تخم کنیش هم خوب. اینو حاضر فروش با چوجوش که تخمش هست می؟ اینو چوجهش هست. چوجهش هست؟ چوجهش هست. چی تخمش راستی گپ نیست. نیست؟ خاک 3 تا 4 تا مالو یک تا مرد تا برای پروده را بسیار کردن یک تا نیم تا باشه هست. میکنیم ما میتونیم تو. اینو حاضر خودمون با کردیم اینو برای خودمون. خودم با جدو کارم موندم. حالا هست مایداش بسیار. بسیار. با امسال یا چی دیگه. با چی نمیگره سلیم اکو؟ همینجا بدون کاری بودیم. بدون؟ این دوستان عزیز. به حد شرایط خانه. حوصله‌اش خوب. این قدر جای کلام حجم کلام چی نمیکنه. جو نمیگیره خلاصه؟ جوی نمیگیره. ما پولکا کاری همینا. پویو نشه مرغ میگره. اینا تماشا کنید دوستان عزیز. بالاش به همین بدون پرورش کردیم. به حد خوب. حوصله خوب هم داره. گیرتا یک 6 متر یا که 7 متر درازیش هست؟ اینجا پولکا یک 10 متر است. 10 متر؟ من حوصله امروزش.
اینا بینه بهت حوصله خوب دارد. بازار با همین تخم چند سوم افتم با ما خودمون 80 درم فروختیم. 80 درم ها برای خوابوندن نسلش زوید کردن آها. با جدا میکنیم 1 سوم میشه. 1 سوم یا اون کس پرورش کنه اگر مقصد جدا کرده میتیم که ما برای خوابوندن مقصد کلانتری رفتارش جدا کرده میتیم با خاطر همین 1 سوم. 1 سوم مایده‌اش چی نمیه. حوصله خوب داره. با این پراد این یک نمود داشت خاص میگم. این اوخیلش نه این گیگان. گیگانسکی اینا هم گوشتی های هم تخمی های و خاص 250 گرم ویس دارد همینو ویو اینا 350 گرم یا 400 گرم میشه ویس دارد ویسش فهمو همینو چند روز پس تخم با میدروید این 45 روز دو 50 روز تخم میدروید وقتی که از تخم برآمد از تخم برآمد همون قدر تخم میدروید ماشاءالله زور کو این 15 از 16 اصلا دو 17 روزه دوامش دو 18 روزه چوجهش میبروید یعنی که اینکوباتر با خوابونه از 16 روز سر میکنه دو 17 روزه از تخم میبروید فهمو این با چی این میتید این ما راست دیگه استارت کتی استوشکه خوش کرده میتیم ارده کرده میتیم اساسش اینا باید استارت دید حوصله خوب میگیرید یعنی که تخمش زیاد میشه ما همین استارت کتی فینیا ارالش کرده میتیم بعد استوشکه هم خوش میکنیم حاضر اینو تخمش فروشی به هست میو که بودن خودش هم فروش به هست می اینو فروشی هم هست ها چوجاش هم هست خودش هم فروشی به هست تخم کنه تخم کناش فروشی به هست اینو تماشا کنید تخمش هم هست فروشی دارم مقصد جدا کده دودن میگیره ایالا هم خیلی دونش 1 سومونی تخمش برای خوابوندن 1 سوم این نبینید سون عزیز اینا در شرایط خونه مرغ پروری تماشا کنید چقدر بسیار جو طلب نمیکند مقصد دو اتاجه کردن موندگی این پرست باشد سون عزیز پایانش مرغ بولوش بودانه این هم تخم رفته است هم با چوجو اینجا با کلان شده شده است یک دانش 80 درم تخم بهتره اینو تیاره اکمال جان تخم کاروسه اینو برای تخم تیاره من مرغایی که همین سرخو ده یعنی حوصله‌اش خوب حوصله نغز داره تخمش هم تخم نغز اینو همون دامینانت نه اینو ایمن سرخوشن لومبران اینو می همینو ایناش یعنی دامینان این کلون بود اصلا بو کمتر کلانتر نسبت این کلانتر تخمش حوصله‌اش خوبه حوصله‌اش خوب بهتره در خانه پرورش کنه کسی به مالو نه اصلا هیچ نشدگیش با فرزند و تخم تامین میشه نه خانه با به مالو خانه هوا گرم شد اینا بود تخم در اومدن مرغا به مالو ان شاء الله بهتره تماشا کنین سون عزیز بهترین خیلی نویگری خوب سلیمه که بود چی نویگری است؟ حوض راست دیگه ما یا اپراد با یک تخمی شترمرغ موندگی شترمرغ؟ در شاید خونه با اینکوباتر با شترمرغ مونده؟ مونده ماشاءالله یک بودیم همینه بروریم کنیم میشد یا برادر که تخم سوای کردیم بواردیم مونده بهترین خاک آینده و میشه دیگه صبح آینده با خدا خواست شترمرغ هم میشد ان شاء الله که میشه دکتر من بدونه کردیم ان شاء الله بهش هم میشه ده خدا خواست حاضر رفته یک نشون میتیم اگه شترمرغ البته نشون میتیم برای ابرا شما نشون میتیم خدا توصیه میتیم خدا خواست که آینده ان شاء الله شترمرغ پرورش کرده زیاد کنه میشه ان شاء الله حرکت میکنیم بهتره یکی شترمرغ واقعا من رفتم دیدم کلان آدم سوار میشه بولوش با رنگی وای بودیم میرد با بهتره اینا دوستان عزیز در شرایط خونه دیدین چقدر مرغ پروری و هم بودن پروری هم با اینا تخم رو آورده است تماشا کنید هم با بزرگ با فروشیدن میشد هم با بسیار کرده چجورش هم فروشید میشد گوشت هم میشه خدا خدا گوشت هم بهترینه گوشت این برای توبتی هم دوره میگم تخمش هم دوره میگم بسیار مقصد برای تخمش توصیه میتونم که فایده‌ناک چی بده خاطر همون ما همین بسیار در کرده پرورش کردیم که
خیلی فایده‌ناک باشد و خلق با فایده میشه مفید این مثل که یکی چیش میرسد آخه فایدهش میرسه خدا البته. کرد. اینا دوستان عزیز تماشا کنین در شرایط خانه اینا بدون به مالا پرورش کرده شده. مثلا من از مرغ پرورش کردن کمتر درباره همین مرغا باید ما معلومات داشته باشیم. خیلی سلام کو مثلا چیکار پرورش کردن در کار، تخم‌ها چیکار موندن در کار، چیکار پرورش کردن، چیکار برآوردن در کار کمتر باشد معلومات در کار میشده است. هم خیلی است. عمرتان در کار کم باشد. ما اینا اکمال جان آدر واکسینوش هست ما سالهای گذشته مقصد واکسینایی که من نو ارزونکو بود لاسوتا میگفتن ای مرغو میگفتن مثل که مرغ کلام بهای مرغ معده و چوجا بهای اوایو میکردن کم کم رزولتاتش سوس بود سوس بوده این سال واکسینای قیمتی رو وارگیم آدر در نوار شما من نشون میتیم واکسینای همون واکسیناو کردگیم سه نموده مرغ کلام با مای معدهش با مای چوجه نو برمودگیش با مای سر قیمتی رای نکی رزولتات دارد همون واکسین رو چند ماه به یک بار کردن لازم است مرغای کلام 6 ماه به یک بار میکنیم یک بار بس با هستای واکسین 3 ماه به یک بار میکنیم 3 ماه به یک بار میکنیم ما این واکسین یک دوست سه دادگی خودم حاضر کسانی که مقصد فروش به تیار کردیم هست دو مایده‌اش به دو دادگی هم کلامش به سه دادگی هم خیلی رزولتات دارد واکسین دارد ان شاء الله فهمو مثال یک خیل معلومات در کار باشه شما با زنگ زدن معلومات پرسیدن میشدن و یعنی که دوستانه مثلا که نمیفهمد یا خیلی امکانیتی که ایداس هم میبیاید همه کسانی که شاگرد می مقصد ما میگوییم گفتن میگیریم البته همین پرورش همین در وطن خودمون همین یک حرکت میکنیم که مثلا که منفعت تمام رسد یعنی که مردم فایده‌تون رسد البته بله انا کنون حاضر برادرمون چی به انتظار است شترمرغ رفتنشون تیم مگنه مرحمت میرم مکان دوستان عزیز اکمال جان من این شترمرغ این شترمرغ اینا ببینید دوستان عزیز شترمرغ 1.5 کیلو یک دونش اینا ببینید دوستان عزیز در این جازر 12 دانه بوده است 12 خوبم دیگه کالونیش ببینید دوستان عزیز خیلی رنگ یک کوسه وارده 1.5 کیلو 1.5 کیلو یک دونه این 30 دانه تخم مرغ که برابره یک دانه ها یک تاش و بعضی آدما میگن که همین با چخیله دوم میتید من اینجا به هستای فروان مرغ با من یکم چوجاش این برای چوجا این چوجا با میتید اکمال جان من خیلی دونده من نمیفهمم این حاضر وقتی که نو تخمی برات تو چند ماه را میتید یک ماه میتید تو یک ماه یک ماه بعد یک ماهش من اینجا با قدای من این قدای این میتید بعد از این فینی میتید من اینجا با هست فینی این اونجا بعد کلون شدنش روز بالاتر میشه این من کلون تر کردم من این کلون تر کردم اینا تماشا کنید دوستان عزیز چخیل کارم دادن بعضی برادرها مقصد میپرسن که چخیل دوم میتید همه خیلی دوم میتید خوبتره اینا چوجا را ببینید دوستان عزیز چوجا اینو چخیل چوجا سنه مکو این چوجایی که همش مقصد که هم دامینانتای لومبرانگای چور مسکوای اریا بوچکای همش حضرت یک جای برومدیگه یک جای گشتیان یک جای گشته نه کدومی که مثلا کدوم پرودش در کوره ایدرنی همین ما جدا میکنیم میتیم اینو حاضر برای فروش با هست برای فروش با تخمین دانه چند سومی یک ماهش 25 سوم یک ماهش این حاضر چقدر شدگی این 8 9 ماه یک ماه میشه ماهی مای با حاضر ما امروز قرار داریم سیوم مای امروز سیوم مای 2026 سال گفت من اینجا درست گفت همین بدونهایی که من تماشا کنید همین مایده ها بدونه برابر مرغ برآمدگی همین یک جای برآمدگی یک جای پارت افته من دیگه اگه سال جو مکان تر باز اینا همش بدونه می نه اینجا با مرغش هم هست بدونه شما بودشون که یعنی که باید قومتش مایده تر اینش بدونه از نچید اینش بدونه اینش چوجا خروس من لومون
германский. Аҳа. Ино пароди навай. Мана нигоҳ кунед, хел гарданаш дига хел мешад, сирхак мешад. Аҳа. Ба ино ояндаш қаноташ кити ба ёш фарқ менад. Калонтар мешад бо. Саб сафедош ломун синдия. Инро бинед дӯстони азиз. Аҷоибот. Ин будона мо ҳозир чиш ба фурӯш ба ҳастми чуҷош? Фурӯш ба ме. Ҳа. Фурӯш ба ҳаст, иншоалло ҳаст. Чанд сомон мешад тахминан чанд моҳаш? И ман тухм меша 25 сом фурӯхтосем. Тухм меша? Ҳа, тухм мекуна. Аҳа. Тухм ба даромадагиш 25 сомон. Яъне ки будона ҳаст тухм мекунад, донаш 25 сомон. Ҳа. Аҳа. Фурӯш ба ҳаст. Наст. Як донаш 25 сомон. Чуҷаи ин 4 сомон сар мешад, 10 сомон амехи. Чишма нигоҳ карда, палажа несма нигоҳ карда. Албатта. Аку ино нав бурумадига Акмалҷон. Аҳа. Ино риабучка ҳай, доминантай, сиёҳош чорни Москва. Ман як температура меқапам ки мақсад ки нағз истан. Инро бинед дӯстони азиз. Аҷоиб. Калонтаракошам ҳаста. Аҳа. Ин пара ҳамаш шуҷа будааст ко, Салима ко? Ҳамаш шуҷа ино хонда. Инро бинед. Инҷа ба чӣ хеле чуҷо ҳаст? Инҷа ба доминантай, Аҳа. риабучкай. Аҳа. Баъд он пародае ки ҳози шумо ба гуфтам, аваё ҳаст. Худам ба мақсад мондагиам. Аваешам ҳаст. Фурӯш ба ҳаст, а? Зиёдтӣ кунад мефурӯшам. Худофар. Фурӯшбам ҳаст. Ина дӯстони азиз, марҳамат. Саломатиёшон хуба Акмалҷон, ҳамаш мақсад ки шароити Нағз. ҳозираш ба ҳамин гарми хунукои чизи тобовар қапидагӣ. Аҳа. Ягонташ вай не, ҳамаш хуб, нағз. Мана нигоҳ кунед. Ина бинед. Иқа кадоме ки парвариш меҳна, иқа ҷои васеам намегира. Аҳа. Аку зиндагӣ меҷамад. Неша. Ина бинед дӯстони азиз, чӣ қадар чуҷо бисёр аст. Марҳамат. Бемалол омадан мегирад иншоалло. Ино чӣ хеле парода, Салима ко? Инам чия риабучка дорад. Аҳа. Ахи ардашта, Алалаша? ломунбиран чорни Москва ҳама ардашта. Аа. Ҳамин ҷабон ҳамаш мезанда. Ина бинед. Нигоҳ кунед. Ҳамаш саломатиёш хуб. Бемалол мегардад. Мо Ино ҳозир ҳамаш ваксина шудагиам? калоноша кардагем. Аҳа. Ино якча гузаштагӣ. Аҳа. Ҳозир дуюму, сеюмаш гузаштагӣ нест. Гузаштагӣ неста? Не. Ду ваксини дига метем. Фурӯш мемонем. Пеш аз фурӯш ба ваксина карда, шурӯъ карда баъд мефурӯшад. Ҳам хеле? Ваксини мекунем 4 рӯз 5 рӯз нигоҳ мекунем, саломатиш Нағз бошад, баъд бемалол. фурӯш мемонем. Аку ваксина накарда Аҳа. фурӯш мемонем намешавад. Ина дӯстони азиз, фикрҳои шумо чӣ хел аст? Чӣ савол доред? Марҳамат. Рақамҳо дар зер навор мешавад. Бемалол занг зада муроҷиат мекунед. Салима ко дар ноҳияи Ҷалолиддин Балхӣ, яъне ки Калхозобод. Бемалол WhatsApp қатъиян муроҷиат кунед мешавад. Зангам занед муроҷиат мекунад. Бемалол иншоалло ина омадан мегиред. Худохоҳад. Аку чӯҷа гӯед, чӯҷа тухм гӯед, тухм чӣ қадар бошад? расонида метавонед иншоалло. Худохоҳад. иншоалло ҳаракат мекунем. Мақсад тухма фурӯшиш бисёр надорем. Камтарам Аҳа. бошад, мақсад ҳаракат мекунем. Ва як чизи дига бародаро чӣ мекунам? Хоҳиш. Хоҳиш мекунам ки баъзе Аҳа. наборора ман комментарияҳои хондагиам, баъзе гапҳои хубам ҳастад. Безебашам аст. Гапҳои дига мо ҳеҷ вай надорему. Аҳамият наметем, Ҳа. лекин фикрҳои хуб нависан дар кор имкон қадар. Албатта, ҳамин чӣ фикри худ манфиати худомова ва фикри ман Нағз мешавад. Бале. Мақсад ин корам ҳар касам карда наметавонад. Мисол як кас ба қурбаш мерасад, як кас қурбаш намерасад, ки шумо ҳамин қашак кардед, худо ба шукр ки чӣ қадар бошада мардум ба Албатта. фоидатон расидост. Албатта. Мисол ҳозир клиентҳо кадомаш айн куҷо бурдаги ки шумо ба бисёр раҳмат гуфта истодааст. Чуҷо гирифтаги ё ки ман ба пул ҳастам гирифтаги. ки мисол ки кунсанги ман бисёрам. Аҳа. Ростига дох ҳамин сол ҳамин чӯҷаи нав буромадаги ман ҳозир набори як саршави набора бинед чӯҷаи калон ай Аҳа. авёи сурхош
خودی پومر با بردم امید با پومر با بردم ممکن همین نوار همون مردک بو دیده ایستاده است هم کلاس البته میبینم آه یکی وای برادر من با زنگ زد گفت من با در کار آها خیر گفتم من امکانیتی که دستمون بیاد حرکت میکنم هم برادر رو دسترس میدم کیا ان شاء الله میشه بخیر اینا دوستان عزیز هم خیلی برای شما ویدیومون منفعت داده باشد لایک پادپیس کردن فراموش نکنید فکرهای خودتون نقض فکراتون نمیشید هم خیلی است مثال یک تا نیم تا گپمون خطا باشد عذر میپرسیم از ابوناچیمون دوستان عزیز به همتون موفقیت لایک پادپیس کردن حتما فراموش نکنید اینا در تاجیکستان خدا خواهد ان شاء الله نویگری بهترین است ان شاء الله اینا با شترمرغ هم خدا خواهد پرورش رو براه موندیم ان شاء الله آینده و ممکن چوجهش هم شود تخمش هم ان شاء الله ممکن زیادتر شود ان شاء الله خدا خواهد فکراتون چیکار است فکرات در کامنت نویسید و همتون موفقیت برای شما موفقیت پیشرو میکنیم خدا خواهد آینده با از این دم با زیادتر هم با چیزای سورتای نو پرورنده رو خدا خواهد آینده خدا خواهد پروده‌های نو رو انتظار هستیم با ان شاء الله برای شما موفقیت برای کار سلامت باشید مانده نشید